حمزہ با زبر اب، با زبر با، ابا، حمزہ با زبر اب، با زبر با، ابا، حمزہ با زبر اب، با زبر با، ابا، حمزہ با زبر اب، با زیر بی، ابی، حمزہ با زبر اب، با زیر بی، ابی، حمزہ با زبر اب، با زیر بی، ابی، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، حمزہ با زبر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زبر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با زبر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با زبر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زبر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو زیر بن، اب بن، حمزہ با زیر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با زیر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با زیر اب، با دو پیش بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زبر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زبر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زبر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زیر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زیر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو زیر بن، اب بن، حمزہ با پیش اب، با دو پیش بن، اب بن، حمزہ با پیش اب، با دو پیش بن،
اب